منی خیال ارباب ہمے زمین نشانی اردا کہ چا ہمے داب جنن۔ نہ، نہ، اے جنگی نہ، کمرے دیما ما جننی۔ کمرے دیما ہاں خراب لوٹے کہ چے تا دور دے۔ ہمے دا نشانی دا زانے، ہمے دا نون ما شما وتی چا جنن۔ چلو۔ سیٹھ موٹو۔ جی، جی۔ آئندہ خاطر مطلب تنو وتی جوانی تی جوش انت۔ ہاں، نا۔ تو وتی پاور ہے تا وے۔ ہاں۔ یہ ڈبلو کا دوارگ نہ یارے پر ریکے کشگا۔ ٹھیک، چون نہیں بیاریں گڑا۔ تی ناپگا کپی زانے۔ اچھا۔ ہمیں لوبیا ہے ڈبو کے بیار۔ اچھا۔ ہاں، بھی تی ناپگا چے وکن دور دا۔ ہاں۔ ناپگ تی کپی۔ ہاں، صحیح گوشو، صحیح گوشو ملک صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قادر جان، چی حال ہے؟ سیٹھ، چی حال انت؟ چی حال ہے اللہ قادر جان؟ شکر اللہ۔ اللہ خیریت بوتا صاحب؟ شکر اللہ احسان ہے۔ قادر جان، اللہ خیر کنت، نے وتی روسا، وتی روسا تریش نہ کرتا تسر بوتے، بختاور، یہ ہمیں مطلب ٹھیک ہے۔ اما چا باز جنن، کم جنن، یہ ہمیں روزانگ نے، ہمیں ٹھیک ہے۔ مطلب نقصان تینے، نقصان ہمیں۔ اما کم جنن، باز جنن، مطلب اسی تا بختاور تو ترا پچے تکلیف کو، مطلب تنے وتی روز در نہیں آتا، وتی زیرگا نہ جتا روچا۔ لالا شمن، شما ہر دو وتی دلا خراب مکنے۔ نی جند است ویمی مردمے۔ چندے وقت و زمانگ دیما، ہاں۔ من میرے شمئے دو، شمئے وڑے چاجنگارا ٹھیکہ دا بی عاصم آباد۔ ہاں۔ کہ پہ من چاہے جنت۔ ہاں۔ خیر، برتنو شو حویلی یا نشانون دات۔ دومی روچا ہاتن ناشنبیا کہ ما چاہ بیا پا پرینتا۔ خیر، من زران کشت چہ جیبا حساب کرت و دات۔ شتون کہ سیل کنی چاہ چونش جتا۔ او دا شتون بیلی تا سیل کنی تی دا ہچ چاہ نام و نشان نے۔ گڑا ایشان چار کجا جت؟ آخر جان گو رد مکنی نو بدگر یہ بیلی تا مری۔ ڈنا دراتون زاگرا سوجن کو۔ ہاں۔ کہ یہ کی چار دیوالے؟ گوشت، بابا، یہ تی چار دیوالے۔ گڑا خیش چا ایشان کجا جت؟ گڑا موبائل دور و زمانگ نہ ات، من میرا شتم پہ پدے مانگو۔ ہاں۔ گشتم بازارا اندیس کہ بابا شما چار کجا جت؟ گوشت، ما ہمودا ویلی تا جت بابا، ہچ چاہے نام و نشان نے، زرتنشو، آورتنشو دا۔ تیشان نہ بدگہ ویلی تا پترین۔ گڑا ہے خدا خیر کن، یہ منی بیلی نہیں۔ یہ دگری بیلی، زران بائی شما شمن گرتو چہا پہ دگری جنت۔ بس۔ یقین کنے اما ٹیم ما، اما منی ہمسائگا بما بیلی تا دو نیال کنڈ کرتو شما چہا پہ داتا۔ ہاں۔ نو یقین کنے آ نیال جوڑ بوتگ مچ۔ نو مچ ہنچو برزن کہ یکے سیلش کائیں کلا کپ۔ مطلب چوک تی کلا کپ۔ ہمیں اور چوک نیو کلا کپ۔ ہاں۔ نو ماوان سرا۔ آ دیگہ وقت وت کہ یک حویلی تا شش گس اتت۔ و پورا کلی یک تندورے وت۔ تشا دور گوستینے وش، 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 وش نانے بوت۔ اے وڑی نی ڈبلوک و ڈولکانی تئی نانے کنگ نہ آتت۔ آ دگہ زمانگی وت آ شت گما وقتا شتن۔ قصا و میر و محبت تئی زمانگ شت۔ بالکل درست۔ ہمیدا من شوتی کڑکیا سیل کو، کو سلطان کو ودی بو۔ ہچی نہ آتت بریدا۔ لیکن میر و محبت تئی و خصائے وقت ات۔ نون تئی قادر خان لالا و تنو یک جاگہ لوٹے کہ من نماز وانیں۔ دو رکعت نپلے نیتا بند ہے۔ انچو کہ تپ نمازا کہ سجدہ کہ شت، یکے کہ شمے شتی شارگان ہلا کن لٹے کہ چو مرگی طاووس پرے آتی میں دستنک بیان۔ تا ہمیں دا فکر و خیال کنے، او خدا، دینی و دشمنی و جنگ ہم نا زندگی نہ بوتا۔ جنگ ممرے زندہ گو کسے نہ کرتا۔ نون ہمیدا ترا مے لٹ سو ترا زدگو کن تو تسیل ہمیدا سلام گردینے و گوشے، لالا خیر بیتا بی کہ من نماز سرا و نا لٹی جتے۔ گوشی خیر بیتا بی کہ تنی ڈگار تا آتو نماز وانے۔ مروچی نماز وانے، باندا آجری کارے و شند کارے و بنیاتی شروع کنے۔ نی ڈگار واوندی کنے۔ چلو مطلب تا مطلب نی ڈگار واوندی نہ کنے، تی زاگے، نواسگے، کڑاسگے، نپتی کو نچورو کو، یک روچ یک کائن ڈگار سرا کہ بابا امے پیرو کا دو رکعت نفل وانتا، یہ زمین نو نمے۔ و قادر جان لالا، اما ہر زمین اما تا ہر چے وا۔ چاہے سرا شتا اما بیلش نہ بوتگن۔ اما لٹ وارتا۔ یہ بکالے زانے سر نہیں۔ شہ بازیں چمپٹے جنگا پوڑو بوتا۔ و من انچا قومی مردمی نی لٹ شت، و انچا ما مدگی بیون۔ بالکل داد جان درست گوشئے۔ آن، او قادر جان یک خبرے شمنی دلا شت۔ جی، یہ جی۔ بے مراد باز برزیں مردمے وت۔ ایشرا بازیں چمپٹا ناورت پٹک کو۔ بالکل داد جان درست گوشئے، یہ ہبر تی واجہی انت۔ ہمے لہتے نفتگے گپے۔ ہاں۔ خیر من لوٹت کہ ہما دیوالے گپا کنی، ہاں، کہ ہاں، مائرا بندی۔ ہاں۔ خیر من آئرا بست و چوشی آ بائی من سیل کتے کہ دروازگ ءَ ٹلکیں۔ تا دروازگ ءَ ٹلکیں تش من شتم ڈنا۔ ہاں۔ خیر ناشی بابا بت بیت کہ تا 1 انچ بمنی ڈگار ءَ تا آتگ ءَ۔ حالانکہ ڈگار نیت۔ انچ؟ 1 انچ۔ ابو، ابو، ابو۔ کہ انچ یعنی ہچ مشمے دیما انچ۔ حیثیت نہ داری۔ ابو، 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 ابو۔ لالچ انت۔ وقتی چونے ابو۔ ہاں، انچ وتی جاگہ ءَ مشین نیم انچا نیلن مروچی باندا۔ ہاں۔ تو خیر، بھائی، ایشی یک جھگڑے یہ جوڑ کرت و مخلوق مچ بوت و آخری گپ تا میر و معتبراں شو۔ اوہ، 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 اوہ۔ آوان چے فیصلہ دا کہ وقت اگا انسان تا یہ مجبور بوتے وتی کوٹیاں بایت کو، ہاں۔ گڑا ایشی ما انچے ذرہ نہ دے۔ ہاں۔ او تا نونی دائرہ نہ بے، آئرا چے پابندش کو۔ اوہ، اوہ، اوہ۔ کہ یعنی تا شاش کا شوتی سیڑا لپائی مکنے تنختی دیوال ایشی۔ اوہ، اوہ، اوہ۔ گڑا پمے گپا بائی اشٹام ایشان جوڑ کو، اشٹام خیر جوڑ بوت و اشٹام ناشی دا من جوڑ نہ کنی۔ ارزی نویس نے۔ ڈالبندن، ہاں، نی دا ارزی نویس نے، ڈالبندن بروان۔ بس بائی شمے دا من ڈالبندن۔ یشی شیش کشاش کے کرے ببنی سرا۔ اوہ، اوہ، اوہ۔ سوچ انجا تو نیمروچا چو نکنی، چلو یک برین یک چولے یدین یک جاگے۔ کہ پہ چولے والے دا ہم بوشی، نہ من چولا نہ وری۔ من کباب وری۔ خیر، برتنی کباب والے دا، یہ کباب یہ نہ بوت، یک ہوبال جانے پہ من بوت۔ اڑے۔ دعوت یہ جوڑ بوت۔ اوہ، اوہ، اوہ۔ ڈالبندنی گپ۔ ہاں، یہ دو سیخ کباب نہ بوت، یہ دعوت یہ جوڑ بوت۔ ہاں۔ تب آئی یہ رگن سلات ہے۔ اوہ، اوہ۔ شڑومے ہے۔ چٹنی ہے۔ آچار ہے۔ بوتل ہے۔ شاد پدیشی یک پتنوس را شگلو کوٹیگا پر کرتو آو میں دیما دا۔ یہ دعوت تی چی حساب ہے؟ آخر یا من گو چنکہ بوت ناشی 4500 روپی۔ یقین کنے تنی یہ ٹیما کراچی۔ ہاں۔ پانچ اسٹار ہوٹل آتا روسٹ بورے 4500 نہ بیا۔ گڑا تا گر کہ گریشی میں روگ و کرایہ و گمے اشٹام و گمے کباب والے زران و نی جندا پوتا سودا ہم گپت۔ یعنی 10000 ڈب نایشی دا بالکل تا درست گوشے۔ ہاں۔ یا وقت و زمانگ نہیں، لہذا شما وتی دلا شما مگرت، نی جندے ویمی مردمے۔ ہاں۔ کہ صحیح مشین ہے۔ شما رد مکنت دگہ جاگہ ہمیں چاہ مجلس نہ، گڑا نہ، نہ۔ انشاءاللہ شما کہ چاہ را جت و پورا کو، گڑا من پہ شما اردونا وت گردی۔ نہ، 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 قادر خان لالا تپہ ما مگرد۔ اما پدا پتہ وت گردن۔ و انشاءاللہ الرحمن تا ہر نیمگا کہ نسوارانا تو کو نہ، بکال تا اما نیمگا تا گندے بکالا۔ اما نیمگا اوشتو کن۔ مطلب یہ شمے جوکر ہے وڑا نی دیما چارا کن چشمک نہ، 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 نی چو گیڑو ہے وڑ دوار چارا کتی دیما۔ اچھا۔ گڑا لالا من شما معذرت لوٹی۔ بس پہلا خدا کارا شروع کرے۔ باندے، گڑا انشاءاللہ ما چاہ کہ ما جتن۔ ہاں۔ بیا پادا ورندا۔ گڑا انشاءاللہ وت کائیں بوتی زران۔ یہ چرا تو چو ناورت بختاور بغیر یہ اما بازار اشا پمگ ء ڈلو ء با کنگ ء یہ چون بچاہ سر بوت؟ یہ زانے تجربہ کار مردمے۔ شراوڑ مہ سمجھے۔ مندر ایسا وقت ڈم مگی دے صفا کنو کہ ہمیشن۔ یہ ہمیشہ گومن گوم بوتا۔ اچھا، اچھا۔ ہاں، یہ گومن ہمیشہ من یہ چا جنگ یہ تو بکن۔ من اومنی یک زاگے۔ بس اما ہمیشہ چا جنا، ہر نیمگا چا مطلب مچ چا اما جنا۔ زبرین مطلب چا و یا دگہ لوبیا ء ڈبہ یہ چیز جوانیں ٹوین چی ء زرتا۔ غذا ء ڈبہ ء زرتا۔ ہاں، نہ، نہ، گوشت نے۔ ہاں۔ یہ بیو مل ہے، یہ غذا ہے۔ یہ شیران پوتا چے وکن شیرچا کن، بیو مل پوتا شیرچا کن۔ او ڈبو کے موٹو چے وکن ریک کن شی۔ بس، بس۔ من وہ گوشت نے، من گدارا کہ موٹو تین لاپا کپرے نی۔ او لوبیا ڈبو کے بارے۔ نو تنگا جوان ہے، کھر دے جوان ہے، طاقت دیتا ہے۔ بالکل۔ ہاں۔ بس جوان لالا۔ خدا حافظ۔ خدا حافظ۔ خدا حافظ۔ ابو کیتی چہ حالے، تو چہ حالے؟ شکر ہے کہ شاولے نانی طبیعت کمیں جوانیں۔ ابو کی جوڑو پخیرے۔ بوئی فخر۔ دگہ تا چونیں وتی حالان دینا۔ ہبو کی یہ جوانین تو جوانی، مگا چہتا زیانین تی زیانین۔ اچھا لالا، شما وتی حوالہ دیت کہ شما گیس ختم کو، شما وشی ختم کو، یا یکی شما را منع کو، شما این کمالات ات۔ لالا، اما وشی نہ ختم کرت و ثواباتی و نہ گیس ختم کو۔ اما تی چاہارا بے آپا دور دات و ہمیشہ بخیریات کو تی زرانی گرگا۔ اچھا، امین کزو شما یہ چاہارا بے آپا پرید؟ قادر خان لالا، نی نام تیزو زمان خان، شوق سفر خان، عبدالسلام ٹائر پنچری والا، گنوکو ولی محمد گڑی ساز۔ اما یہ چانا جٹ پٹ بے آپا تا دور دی۔ نہ، زی دیگرا تا کارا شروع نہ کو۔ بس من شپا، من زی دیگرا شروع کو۔ تو صبح من شپا مش کار کو، اسرا من بے آپا دور دا۔ اچھا، یشی آپا کپت؟ آپا چٹ کپتان۔ انچا آپی وش انت یا شور انت؟ لالا جان، نی انچا مشم کنڈی آپ انت۔ دپا و دارگی نے، انچ شور انت۔ و اگہ دگہ ڈن مردمے اگہ گرے، مشم آپا دیم شو دی، کوٹا وانی مگے۔ نی خیال 15,000 روپی کریم گرت وتی دیما چپ کننگا مگہ ترکی نظام بے۔ و انچا تھے قادر خان لالا، اے مشم اسٹورانی بورے بی اوگانان سرا باوے۔ و ترا خدا وس و ہیلے دا تو انچو علاقہ مردمے ہوئے، دوارا شے اسٹورا بجائے اوگانانا تب گرش۔ تب گرش و لالا یک 15 برگونی یک گر و چے تا مان کن۔ انشاءاللہ و رحمان تی چے آپ شربت، عجب۔ روح افزائے شربت تا وش بی۔ عجب این گپ یک نے داد جان۔ ہاں۔ اگہ من کریلے جوسے تا بورا مان کنی، ہم شام دوالی آپاں وش بیان۔ بختاور گڑا من پتش شیراز چمگے نیاری مشد۔ یہ ما کونڈی یا پہ خشور و دفا دارگ نبی۔ بختاور قادر خان۔ اچھا، یہ چنکہ سر بوت؟ سر گپا کنے لالا، 300 سر و 3 پٹ۔ 300 سر و 3 پٹ؟ او۔ من تو کونڈی تا اشکتا یا سئے سرا چاہ پہ بیت، زیادہ تا پنچ سرا، آخر زور جنے تا ہفت سرا۔ یہ چون 300 سر بوتن؟ قادر خان لالا، اما خیوڑے ایمانداری انکارے نہ کو، اما کی شروع کو، جنان جنان، جنان جنان، جنان جنان۔ یہ گروشی تو کشا، اولی ہم دریا با ما سر بوتن۔ چیزو، چلو کو، پغٹا کن۔ شیشان کونگا کراس کو۔ کونگا کراس کو، آن۔ دومی دریابا سر بوتن سمندرا۔ تئی قادر خان لالا ء ماہی و مچھی آتن۔ شیشان کونگا کراس کو۔ آتن سیمی دریابا سمندرا سر بوتن۔ تو ٹو ٹو ایں بائی نینگا۔ نینگان اما ردی پریشان بوتن۔ اما نینگان دی پریشان بوتن۔ ہمے پریشان آلے تا پریشان، وت پریشان بو، پریشان، پریشانی تا پریشان کہ پریشان بو، اما کارا را دیمی شروع کو۔ شتم تھے قادر خان لالا یک ہورتر شندے آت۔ شندے آت و شندا و پد یک وڑیں پٹے آت لوتے۔ انچو بزاں مثالے کہ نوکونڈی پٹ انت، وپت ء کور لوتے وت۔ اودا قادر خان لالا دو شگال ء روبے ڈونڈ مادی۔ او دگہ چیز اودا ونا آتت، میس کتت، میں لاڑگ نا میس۔ دور ریڈی والے بوز بستت، من درست نہ کم اودا لاڑگے چت۔ چیر ہم تو میرا پٹ دنیائی ہے۔ آخر دگہ نو نام یہ ڈگار خیل سے گونڈے ڈگارے نہیں، زمینے نہیں۔ دیما دگہ مخلوق ات، آنگا ما ہمیدا بس کو، آنگا چی مخلوق دگہ بیار کے۔ آپ چمگا برزا جواب دا۔ یہ تی کارا تم ما یہ وڑ جت۔ اچھا۔ یہ تبرو نا چا نشان دے، ما سیل کنی کہ چی برو، شما جتا۔ برو من لالا چا سیل کن۔ قادر خان لالا، اے بوتی چا ہاپا بوت تیار بو۔ ایشی آ بختاور پہ چم ودی بی، اگہ برزیں مردمے نہیں، تاسے زوری تو دستا شیوک دن شمدا آپ ما مانا جن تو دن تو شے 300 سر و 3 فوٹ۔ یہ چو؟ بختاور، منی شورچے ڈپان سرا کہ وقتا کوشتین۔ پہ چما مسقط و دبئی لیٹ ودی بین۔ پیدل من تو سر بین، چون سر بین۔ اما ایندا خب آپ پہ چما واقعی ودی بی دیگا۔ من لالا ہچ نہ منی۔ یہ 300 سر و 3 پوٹے من نہ منی، تو ناف کن۔ بیا ناف۔ اچھا، یہ چنکہ سر بوتن؟ لالا، 300 سر و 3 لکھ روپی۔ 300 سر و 3 لکھ روپی؟ جی ہاں۔ مطلب، آ 3 پوٹا تباہ نہ کن؟ ہاں، 3 پوٹا کہ مطلب تزگی ہمشہ بالگے نان ریلوائی وقتا زندگی گوازینتا۔ ہمائی وجہ من آوان حساب نہ کنی۔ منی سر 1500، من ترا 1000 گری۔ لالا، یہ گپان دیما، یہ 300 سر و 3 پوٹ۔ من نہ منی نشان ہچ۔ لالا، تھا ہما ڈالبندن والا سراچہ والا بوتئی۔ پشی وا؟ ہمیں سہ چار روچ دیما من شتم ڈالبندن و شاشکانی دلا لوٹت کہ شتن ہمیں حرب مسجد دا پلی است۔ ہاں۔ من گو ہمدا نندین کہ ہمیں چاگئی و ملئی کوچگ والا کاین۔ ہاں۔ گڑا گو میشان پشتا سوار بی مفتا و دو کوچگ ہم مفتا وری سر بی۔ ہاں۔ خیر، تک سراچہ والے رو تو کئی۔ دپتان یک نفر، دپتان یک نفر، دپتان یک نفر، دپتان یک نفر۔ آخری دست دا اوشتا۔ ہاں۔ چون؟ لالا، گوشی بیا کہ بھائی یک مردمے من تا۔ سوار بے کہ روان۔ سوار بوتوں بھائی، یہ چی نادر تو کرے، بازار یہ سرا بار تو، آ سرا بار تو، تتنا دارو بازارا۔ کہ دپتان یک نفر و دپتان یک، یہ روز شتو دیگر بوت۔ لا حول ولا قوت۔ آخری ناشیت نون چون تا حد کنے یا برون۔ ہاں۔ دیگہ سواری وتنی۔ ہاں۔ من گو لالا گڑا ایدا من پچی اڈ کنی گڑا برون۔ خیر سواری کرتا نا بی ڈکیا۔ سیٹا ہم نہ اون۔ ڈکی تا وا؟ ڈکیا سوار اون۔ ہاں۔ اب چہ دیم لوڈ، دیم ہم خالی ہچی نے۔ ہاں۔ خیر ناشادا زرت برے ہوٹلان جالی کو۔ گڑا من کشت چلو 150 ڈکی ہے، نشا 300 دی۔ ہاں۔ 300 روپی من دا ہندی۔ ناشی مساخ جنئی نیسرا۔ بابا چی یہ؟ گوشی تمنا بکنگ کرتا۔ خاخرا من ترا بکنگ کرتا، گڑا من عرب مسجد پولیس را نشتم۔ تو گسا پمی پدا کاتل۔ آئی مخلوق ار مچ کو آخری نیسرا، او ابرا نیسرا اش لیچن۔ 4500 شمنش گت۔ نون تا ہما سراچہ والا وئی۔ قادر خان لالا، مطلب، ملامت تھی تین۔ تو اودا گڑا ای کرایہ ء گپا نہ کو۔ ادا من آتن تی چارم جت، تیش نہ گو کہ تسر ء چنکس ء گرے۔ ملامت تھا بوتی حساب اندے با۔ انسا چی ہو گئے؟ لالا، من یہ گوشین کہ من یہ 300 سرا نہ منی، بیا نی دیما تا ناپش کن۔ بیا ناپی کنم۔ بیا بچہ، بیا۔ یہ یک سر۔ قادر خان لالا، یہ دو سر۔ یہ لالا۔ بس کن، بس کن لالا، بس کن۔ تا رد کرتا۔ ہاں۔ 300 سر شیشیا نہیں۔ ہاں۔ دیگہ گونڈے زاگے نہ تا تبیارئی۔ قادر خان لالا، کار گو من چو شاہ مارانی ابھی نی کوپگ ء سرا بوتا۔ او یہ نوکیا موبائل من مشہوریا نہ کنی۔ یہ شی پہ من ٹاک جتا۔ او چو شاہ مارانی نی کوپگ ء سرا بوتا۔ ما شپا کار کرتا۔ او یہ صدار نہ خیر من شیشن سرا صاحب مکنی گڑا نصیر سومرو بیاری شخص من شمائی سرا صاحب کری۔ نہ لالا، من یشی سرا تر رد کرتا، 300 سر نہ بیں گا، حسابش کنے یہ 400 سر بیں، پمیشا من تی دستا داشت۔ ہاں۔ یشی سرا نیا من ہچ نہ منی۔ او نارروائیں سیٹھ۔ خبرے ترانے کہ من گوشیں کور کیگی۔ اگہ وقتے کہ مرتے نہیں، ہما دار کہ ترا سوچن، آ شیلگے ترین تا گز بیان۔ یہ خیال دو پیستی پٹرول براوان سرا ریچن و دو کاٹن باکس خرچ کنن۔ مگہ ہم ملکا ہمیرا شر شر و ڈونڈا ڈونڈ تی میت بماوان سرا بی۔ کہ آخری ہمیں سینٹو کچک چمے ساجک وڑا تی اڈو گوشتان جایا۔ امین کہ تگندے ش ڈگارا برزئی، امین کہ تبی ڈگارے تاوئی۔ اگہ یک کہ من ترا نہیں چمے یک شکماری اش تی سرے متکا خیر کو، مگہ تا گوشان بی ڈگارے تا بروئی۔ قادر خان لالا، مطلب، تنو شیشی سرا نہ مننے۔ شیشی سرا تا نہ مننے۔ بالکل من شیشی سرا نہ مننے۔ من ریل شماشکیل ملک شکر اللہ آتا۔ ملک شکر اللہ تا تقریباً 10، 15 سول کرتا۔ تو وتی نون گسا نند، من ارا وت زوری نی تی گسا کاری نی تی فیصلہ مگا ما تا۔ برا ہر چونے من ٹھیک ہے۔ معتبر کارے ہاں، برا۔ بس صحیح، جوان۔ من نہ منی۔ ٹھیک، من ہیچ ملک من تسلیم نہ کنی۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب خیریت ہے؟ جوڑ بخیر ہے، طبیعت ٹھیک؟ چی حال لالا؟ دیگہ ملک صاحب؟ شکر۔ جوڑ بخیر ہے؟ خیر بوتا۔ ملک صاحب، من یک حملے تھا پستگ۔ چو سندھ گوکانی من کار کرتا پہ یکی چاہ جتا گو منی زران جواب کرتا۔ کئی؟ او است ہمیں دم علاقہ والے نام قادر خان۔ او انچا تپا فیصلہ شاہ ماشکی لاتا گئے تے 10، 15 فیصلہ کرتا بیستے۔ سورت گتا۔ او جوان بو کہ گو من درچم اتکو، من شادتی نامہ ہم گت۔ اچھا۔ نوں برو نوں نی ہما فیصلہ ہی ہم۔ ہاں، اچھا۔ او یہ لالا چی تعارف؟ یہ ہر جگہ کہ من فیصلہ ہی کنی۔ مطلب یہ تی منشی؟ جی ہاں، منشی۔ او، ترا گاڑی نہیں، مطلب یہ ڈرائیور ترا پیدل کاری۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب خیریت انت؟ لالا خیریت انت، طبیعت جوان انت؟ چی حال لالا؟ دیگہ ملک صاحب خیریت انت، طبیعت جوان انت؟ طبیعت جوان انت۔ اللہ ءِ فضل و شکر الحمدللہ۔ ہمیں نہ وش آمدی ہم کپتا۔ اللہ ءِ فضل انت۔ نہ کہ ایشان ترا زرتو آؤ۔ ہاں، ایشان کہ مسئلہ است، ایشان صاف کن۔ نون قادر خان گپ جن۔ قادر خان لالا، یہ ملک صاحب منا وقت نو من وتی گپان گریسی کنی۔ جی۔ جی، گپ کن۔ گڑا پدا تو وتی گپان کن۔ بالکل، گپ کن۔ ملک صاحب۔ جی۔ من وت مشہور بورنگ جنوک ہے۔ ہاں۔ چاہ جنوک، بورنگ جنوک ہے۔ ہاں۔ شاہ بٹو کہ من ہمیں وڑ بورنگ جنین، امدواد، کچکی و 76 و 400 و بالکل۔ یہ مچانی مطلب بورنگ آ و چار من جتا۔ اچھا۔ من یک وقت گو شاول والے جتی کو، اچھا۔ ہمار باس اش داریں، مقابلہ اش داریں۔ اچھا۔ گڑا من شپا شروع کو کارا، صبح منا راپا دور دا۔ ہاں۔ صبح من شتن تے شاول والے بھی ہمرا نشتو، BBC خبران گوش کشی۔ اچھا۔ او ترکی را گو سردے نانے وا۔ ہاں۔ من گو بابا تو وتی ہمیں گلا ترکا گو سردے نانا بور۔ اچھا۔ کہ من وتی چار اجر۔ اچھا۔ او گپ ایشن کہ مطلب من پھر ایشی چائے من جاتا چٹ بنگلے، ہاں، پرے واجہ بے دریا باندور داتا۔ او اے مزاج۔ اے گو من، بیا اشکا بابا، تو بیا اشکا۔ بیا۔ اے منی زاگ انت، اے چو شاہ مارانی ابھی منی کوپگان سرا بوتا۔ اچھا۔ او ہمے کار زیادہ تر شپا بوتا۔ اچھا۔ روچا موبائلانی چارج کرتا، او شپا پہ من لائٹ جتا۔ ہاں۔ او من شیشی سران صاحب کنی نے۔ او اچھا، اے واجہ، اے واجہ نہ منی، اے سسی من شیشی سرانی نہ منی۔ 300 سر او 3 لکھ روپی منی سرا گری۔ لیکن یہ سے نہ منی۔ ملک صاحب ترا ایک سوجے کنی۔ جی۔ یہ کجام انصاف انت کہ انسیں گونڈے زاگے یا پٹکے مردمے را تبیار او شیشی سران صاحب کنت؟ لالا من شیشی سران نہ منی ملک صاحب۔ ادا تو ملامت ہے۔ ہاں، اچھا، من ملامت ہوں۔ ہاں۔ ملک صاحب، تہ تنیا نا ملامت نہ کرتا، تہ بازار ملامت کرتا۔ ہاں۔ ملک صاحب، تم نا جوان زانے و من ترا جوان زانی۔ بالکل۔ تی یادا جوان کئیت یا نئیت؟ کئیت۔ کہ تراسی لانڈیا ٹرینا اشترے را جت۔ ہاں۔ و اشترے واہند بہ پتکک ات۔ ہاں۔ تہ شمدا کلہ کرت و آئرا لوٹت۔ ہاں، واقعی۔ بجائے کہ تہ ٹرینئے ڈرائیورا بہ جیلا دئے، تہ اشترے واہندارا 6 ماہ بہ جیلا دا۔ اشتری ہم شت، جندی ہم پہ جیلا شت۔ تہ آ فیصلہ کنوک ئے۔ ہاں۔ نوں ناتگے مروچی نا ملامت کنے، تہ تنیا نا ملامت نہ کرتہ، تہ ہر مردما ملامت کنے۔ نہ، من ہم ترا جوان زانی۔ تو کارکنی مردمے بئے۔ درست ہے؟ ہاں۔ تہ کار کنے، سو مالا کئے، من گس والا چاہ و پراٹھا ورے، نیمروچ نان ورے، و دیگر شیرچا ورے، و شام دوار نان ورے، اور انکا آت بے پلاسٹک تہ کنے ورے کہ نزاگا مروچی نان نہ ورت۔ ہو، گڑا ملک صاحب، من تو ایک یادگار اجوان نزاناں، من جھگڑا ابے تا۔ ہاں۔ او لالا، گوش در ترا گوشی۔ روپی کہ روپی ء من ترا ندی۔ جنگ کنئے آ میدان، رپورٹ دئے آ تحصیل، ڈم دئے آ چاہ، اگہ وش بئے آ میرئے بیٹک۔ نہ من رپورٹ دی، نہ من میرئے بیٹک ء کائی، نہ من تاڑا ء کائی۔ گڑا تو چون کنئے آخر؟ من ترا مے چیتا غریب مردمے و نا جنگ وس نے، من ترا مے چیتا ڈم دی۔ و باز ہمے وڑیں لچار من چاہ تا ڈم داتا۔ و منی کار انت۔ و یہ وڑی آ کہ تا چو پہ یک مچ تا دیمی رو ہر جاگہ تا یک مچے دیست، زانے کہ ہمے وڑیں لچے را من ہمودا کنڈ کرتا۔ و ترا من کنڈ کنین۔ و ہمودا یک نیادے ہم مجنین کہ پتہ ثنا بوانی۔ اچھا، کہ یہ رد نو میں ایک جاگے کہ مچے دی، ہاں۔ مطلب پاتیا دی، من زانی کو دے کہ کب۔ ہاں، پاتیا دے۔ تا تو ترا من ڈم دی، وتی ما زاگر سوچ کر، ہر جا مچے دیست یک پاتیا دے، کو دا یک کنڈے۔ بس اما شت۔ برے۔